بارك الله فيك ما شاء الله ما شاء الله بارك الله فيك ما شاء الله. لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. أحسنت أحسنت اللهم زد فزد. إيلاف قريش अब हम अपने आखिरी मेहमान ज़ीवकार को दावत देते हैं कि इंशाअल्लाह वो माइक पे आएंगे और आकर कुरान मजीद की तिलावत से हमारे सीनों को, हमारे दिलों को, हमारे ज़हनों को मुनव्वर फरमाएंगे। अय्युहल हुज़ूरुल किराम या अहलल कुरान व मजालिस ज़िक्र नहनु लैला अला मौइदिन मा नफ़हातिन कुरानिया व मा सौतिन इज़ा तला खशअतिल क़ुलूब वइज़ा रत्तल सकनतिल अरवाह वइज़ा सदह बिकलामिल्लाहि तफ़त्तहत अबवाबुस समाई युशर्रिफुना व युसइदुना अन नुरहिब बिज़ैफ़ शरफ़िन हाज़ल महफ़ल क़ुरआनी अल मुबारक अल क़ारी अल मुत्क़िन अल क़ारी अल मुक़रि व साहिबिल अदाइल ख़ाशि व इब्न अर्ज़िल कनाना जमहूरियत मिस्र अल अरबिया फ़ज़ीलत शेख फ़ज़ीलतुल क़ारी अल मुक़रि अश-शेख सामी शहाद हफ़िज़हुल्लाह व रआह फ़लयतफ़द्दल मशकूरन मअजूरन बिस्सऊद इला हाज़ल मक़ाम लियुमतिअ अस्माअना बितिलावतिन अतिरा मिन आयातिज़ ज़िक्रिल हकीम व इज़ा क़ुरिअल क़ुरआन फ़स्तमिऊ लहू व अंसितू लअल्लकुम तुरहमून फ़लयतफ़द्दल मशकूरा। तो कारी साहब की तिलावत से पहले एक मरतबा फिर हमें हौसला अफजाई के लिए उनके लिए हमें अच्छा सा आवाज़ बुलंद नारा लगाना है। तो नारा लगाने के लिए डॉक्टर साहब को मैं तकलीफ देता हूं जी। तैयार है साहब? माशाअल्लाह। नारे तकबीर, नारे तकबीर। अय्युहल मुस्तमिऊन अल किराम ला बुद्दा इस्तयक़िज़ू वस्मऊ लिज़्ज़ुयूफ़िल किराम। नारे तकबीर फलयतफ़द्दल मशकूरा। أعوذ بالله من الشيطان الرجيم. ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. ما شاء الله. إنا كل شيء خلقناه بقدر. ما شاء الله. وما بالبصر. أحسنت ما شاء الله.
ولقد أهلكنا أشياعكم فهل من مدكر. ما شاء الله. وكل شيء فعلوه في الزبر وكل صغير وكبير مستطر. إن المتقين في جنات ونهر في مقعد صدق في مقعد صدق عند مليك مقتدر. بارك الله. إن المتقين في جنات ونهر في مقعد صدق عند مليك مقتدر. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. ما شاء الله. أحسنت أحسنت ما شاء الله. بارك الله فيك يا شيخ. ما شاء الله. الله وزادك. زادك الله حرصا وعملا. ما شاء الله. إن المتقين في جنات ونهر في مقعد صدق في مقعد صدق عند مليك مقتدر. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الله. ما شاء الله. تبارك الله. اللهم زد فزد. يا رب يا رب وسط يا رب. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه
علمه البيان. بسم الله الرحمن الرحيم. يسجدان والسماء رفعها ووضع الميزان. ما شاء الله تبارك الله. بارك الله في صوتك. ما شاء الله. جميل جدا. ما شاء الله ما شاء الله. احسن الله اليك. يا رب. ما شاء الله. الله يتقبل منكم يا رب. والسماء رفعها. بنكر. والسماء رفعها ووضع الميزان. ما شاء الله ما شاء الله. ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان. أمر جميل. ما شاء الله. والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها تبارك الله. أحسنت يا شيخ. ما شاء الله. جميل. ما شاء الله. نعرہ تکبیر. الله أكبر. نعرہ تکبیر. شان قرآن. ما شاء الله. عظمت قرآن. زندہ باد. ما شاء الله ما شاء الله. تبارك الله عليك. يا رب. ما شاء الله. والأرض وضعها للأنام ما شاء الله. ما شاء الله. فيها فاكهة والنخل ذات الأكمام ما شاء الله. سبحان الله. والحب ذو العصف والريحان ما شاء الله. الله. والسماء رفعها. ما شاء الله. سبحان الله. والسماء رفعها ووضع الميزان
شاء الله يا شيخ ما شاء الله أحسنت أحسنت اللهم زد فزد بارك الله في عمرك يا رب. فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان. ما شاء الله سبحان الله. اللهم زد فزد بارك الله فيك. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم والضحى. سبحان الله. ما شاء الله ما شاء الله ما شاء الله. أحسن الله إليك. والليل إذا سجى ما ودعك ربك وما قلى. ما شاء الله. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى. ما شاء الله ما شاء الله أحسنت ما شاء الله لا قوة إلا بالله بارك يا الله شيخ فيك. ما شاء الله ما شاء الله. بارك الله فيك. ما شاء الله. بارك الله في صوتك ما شاء الله بارك الله في عمرك. أحسن ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. ما شاء الله. بارك الله فيك. بسم الله الرحمن الرحيم. ما شاء الله. والضحى والليل إذا سجى والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا
ما شاء الله قاري ما شاء الله ما شاء الله سبحان الله ما شاء الله. الحمد لله. احسنت احسنت. الله اكبر. ما شاء الله. احسنت يا شيخ ما شاء الله عليك. جزاك الله خير. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر ما شاء الله سبحان الله. وأما بنعمة ربك فحدث. ما شاء الله سبحان الله. صلى الله. فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر. سبحان الله. ما شاء الله ما شاء الله ما شاء الله ما شاء الله. الله يبارك فيك يا شيخ. ما شاء الله. أحسن الله إليك. جميل جدا ما شاء الله. اللهم زد فزد ما شاء الله. بارك الله في أحمد. جميل يا سيدي جميل. فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. ألم يجدك يتيما فآوى سبحان الله. ما شاء الله ما شاء الله. ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. ما شاء الله بارك الله فيك. ما شاء الله. أحسن الله إليك. ما شاء الله.
الله بارك الله فيك ما شاء قبل الله الله منا ما شاء الله. إيلاف قريش إيلافهم. أحسنت يا شيخ. سبحان الله سبحان الله. بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف. ما شاء الله سبحان الله ما شاء الله ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف. سبحان الله ما شاء الله ما شاء الله ما شاء الله سبحان الله ما شاء الله ما شاء الله. فليعبدوا رب هذا البيت ما شاء الله ما شاء الله. الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. ايوه ما شاء الله جزاك الله خير. بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف. ما شاء الله سبحان الله. نعرہ تکبیر تعریف صاحب ما شاء الله. فليعبدوا رب هذا البيت. فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع. الذي أطعمهم من جوع وآمنهم
صدق الله العظيم. جزاك الله بارك الله شيخ. نحن نشكر الضيوف الكرام شكرا جزيلا بارك الله فيكم. हमारे माशाल्लाह इस बज़म के जो मेज़बान हैं हमारे डॉक्टर इफ्तिखार हुसैन साहब, मेहमान ख़ुसूसी मोहतरम जनाब जमशेद आसिफ चिश्ती साहिब हाफिज़हुल्लाह, और हमारे आए हुए जितने भी मेहमान हैं हमारे समंदरी से, अल्लाह ताला सबको जज़ाए खैर अता फरमाए। फर्दन नाम लेना मुमकिन नहीं है, बहुत सारे उलमा और हमारे मेहमान तशरीफ लाए हैं, हम सब उनके मशहूर हैं। मैं दुआ की दरख्वास्त करता हूँ फजीलतुल शेख हज़रत मौलाना हाफ़िज़ नसरुल्लाह हफ़िज़हुल्लाह कि वो आएँ और इस बज़म के इख्तिताम पर दुआए कलिमात फरमाएँ।